أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا صدق الله العظيم. دا جرگنا صدر عزت معاف جناب خان آف قلات آغا عمر جان احمدزئی صاحب قوم سمالانینا رہبر رہنما سربراہ سردار سخی بھائی خان سمالانی صاحب جناب سردار محمد اسلم میروانی صاحب جناب سردار میر اللہ کمرانی صاحب جناب میر شاہ جان گرگناری صاحب جناب سردار زادہ محمود خان رودینی صاحب جناب سردار احمد جان آلہ زئی صاحب اور حراز سردار معتبر نہ پن شاید دا سکنی یار متو معذرت خواہ او ناراض ما دا جلسن تچین علماء کرام بقیہ سردار صاحبک مرام بروکا مہمان سفید ریش نوجوانک السلام علیکم اور اتنا مہمان گرامی تھے دب جرگن تچین خوش آمدید پاؤ بخیرت پاؤ دا ہے انہوں جرگنا مقصد علم اتحاد نہ ستاچ اتحاد اتفاق یک جہتی نہ کوشش کرنی ہے لہذا عید کرنی نہ شوق تو بازر ہے وقت امینانے ٹیم کم میں عید تینا بزرگوار تھا ٹیم بازل پر مختصرا شاید عید کرو لہذا قدیم نارا قوم ترقی کرے نو اوفت شاید اس پر زم والا نوجوان پالوان مسون اموفت ذریعہ او پھر کٹانو طاقت ودی کرے اور ہم پدارا زمانہ کی تدینے ہرا سٹے سنگر نہ بندگ مسنے تیر خلوگ مسنے او زیادہ طاقتور مسنے پھن کٹا اینونا دا آخرین زمانہ دا آخرین دور نہ اس پر والا بندگ پھن کٹک بندگ نہ تیر اور توفک والا البتہ پھن کٹو کا قوم تعلیم نظریات پن کٹرا تعلیمان علاوہ اینو نارا جمہوری نظام میں ووٹ نظریات پن کٹرا ارا قوم آک تینا علاقنا اقوامتون اوار اوفتے تین تون ہوار کرینو الیکشن لڑانو او پن کٹانو اللہ جاگتے سر مسئلہ لہذا نرا ارا مسئلہ مسائلہ کا سر اوفت شاید تفصیل اٹاجی نصیر صاحب نما مونا امتخا اوفت حل ضرور پیشتم ہو ہچ کس سے سینہ اسے مسئلہ دن تاہا خرز کا سلنگ پک بی وسیع اٹھکے ہو دی دوارہ پھردہ سلنگ اللہ تعالیٰ تمام اقوامت طاقت تسن خاص کر جرت بہادرین تعریف قوم سمالانی اون ایلوم اک اوار دا پیش پیش ہولی کوئی سٹھو نہ تینا حق کے اللہ نہ کمی در لہذا پین مہمانک سرداران گرامی انتظار و شاید او عید کرو وقتم کم میں این مباز ٹیم حل پرا لہذا انہا کوشش ضرور خواوا انہا مجمعہ تچی ہنن کی توی سنو رے ہنن تینا استاد خڑکا بو ہنن دوی دو چیل بے انشاءاللہ نم اسلام آباد نم مرکز اس کا ہم سر مرے رے ہر ڈیویجنہ ہر زلغن انشاءاللہ نما ایم پی اے صوبائی ستاٹھ اسمبلی کا سر مرے رے سیاست گناہ صف بعض بندگا پر سیاست کا فو تا سیاست کے سمالانی نواری لہنت ما سنے کے منہ کرنی سمالانی منہ کرو یہ فق دار سیاست ہے سیاست جمہوری حق تمام اقوامت ہے ہر فرد نہیں او لائق مرے او دے انہ خس تعلیم مرے او دے انہ خس خدر شناسی مرے انہ خس ملک نہ خیر خواہ مرے علاقہ نہ خیر خواہ مرے تمام اقوامتی دو دو چلے وفتا اس تے تینا ہی کے میدان بش مرے انشاءاللہ کامیابی ہونا نصیب نا امیدی
شیطان نالا شیطان نا امید ہچو انسان اس نا امید افا یا انونا دا جرگنا تچین عزت مہاب خان آف کلات جناب آغا عمر جان صاحب نا سردار سخی جان صاحب نا بقیہ سرداران اگرامی تا شکریہ دا کہ وہ گودار بسنو دا فسماندہ علاقہ کا ننی یاد کریں اور اینویا نہیں انشاءاللہ مستطح نم بلکہ انفرادی کوشش کریں اینونا دا جلسہ پد جرگہ پد تینا تمام مسائل تے انشاءاللہ اتفاقات اتحادات مشورات ہر کس نہ مسئلہ تیرا مونی دینا اور انشاءاللہ کامیابی نہ سطح سر مرے لے یہ مزید چھ میں ہچ تینا بزرگوارا تال پرا تینا تقریر ہنار ختم کیوا والسلام اللہ حافظ و ناصر.